آدم مولا جلال خبر ہے کویشتے وی جلال نو گیدڑ بوی حلال غلونی سی دا ستا دا ملک دا سمرا غٹ غٹ نوابان دولت مند سرمایہ دار چی دی دے ٹول زان لا بدماشان ساتلی گن کپان ساتلی دی ڈنڈے مار ساتلی دی آ بدماش غل ڈاکو چی انی ویشی لو سرمایہ دار ور پسی ٹیلی فونو کی چی دارا پرے دا راشی دا پاکستان حکومت تب ایزا ثابت اک پدی اتو رزی که دنو نبی آورتا ثابت اکم چی لوی امیر المومنین پیو لوی غل پسی ٹیلی فونو کو دا پردے کوری وران کرے ہو دو لکا روپای نغدی وڑی دی دا یو لکا روپای تی سرزر وڑی دی دا خز و جامعی تی وڑی دی آئے تباہ کرو غلی چی ونی و پولیس لوی سرمایہ دار ور پسی ٹیلی فونو کو چی دار اپرید دا زمان سڑے خوش دا دے سرمایہ دار آغا آغا سوڑی ما تا معلومی دی سوڑی خپا پا دے نہیں خپا پا دیم چی ما دا غٹ غٹ سنداغان رئی سار کری دا دا غریب تالی سٹ مالی سٹ کی دی تاسو پی مخا پا کی گئی دا تالی سٹ ندی لکہ ازالی میں قزخانہ کے ٹیلیفون کرے انو دے دے فاکلو کی او تالی سٹ دا خانانو اگر یار خی ندی وی دی خانانو الکا خروس بچی تخانی تخانی خرکونی تخانی بعد ڈی سی پزے کی مجھے دے مرائی نمی اونی ہو ما تخانی سا تالی سٹا پتا تالی نبن دی گی خیر دی نو دا غریب دے خدای پا خر سیلا بیا اوڑے کی دا دا خان پا خپکان دیر خپا کی گی تاسو کتلی چھ خان کے مڑے ہوشی دا غریبانو اسے شکل اوران کڑی چھ گینے دا دپلار مر دے سٹے ہو باسا دا وایا چھ خدای دا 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 غی ما تاو گو رہی خانان نوابان سرمایہ دار دا چی جوندیوی او پاکستان دا خیور از مخوکت و راشی پا گیرہ میں متیاز ہو ستا پا ملک شریعت سرمایہ دار نرا پریدی نوابان نرا پریدی شریعت چراغ ہے شریعت باورتا ہوئی چی زمان یو لیش مکانیشتا چی قبر پی زان لجوڑ کم او ستا نحا جیرہ باز ذرا جیرہ باز مکا کم دے نرالا راشا دے خیٹے نہ دے چرگان او گڑان رو باسم او پا برچا دے وام تا نہ ذرا جیرہ باز مکا دا زمان یو لیش نیشتا نو دوی نہ بدا غستیشی او پا غریبو با تقسیمو لیشی دا خلق شریعت پا ملک راوستل نپریدی دا غریب پٹا پوڑاندش دوی پوئی گی نا شریعت دا خلق نپریدی کنی تگورا چی بینٹ کے رازی کن رازی نو دے وجنا عزیزانو سوچ کوئے لگ دماغ کے سو اسات خو پیدا کئی دا خدای بندگانو پا خدای قسم خفا پا دے او جڑا پا دے رازی چی زمونگ با دمل دا خلق چی دی تر قیامت پوری دا سیڑان دی پا سولا پندرہ بن پوئی گی او دا غوئی رونا بای چی چاپا کی پیزوان واچو لابا پی قول بے کئی دی کی با خپل اقل نرازی خپل سمجھ با نرازی پکے خپل فهم با نرازی پکے طول عمر با دے پیزوان کرے غوئی او دا سرمایہ دار با دوی چی دے زمیداری او پا رستو ندے پا چوکوی او قول بے با پی کئی غریب بچرتا دا سڑی زوی کی گی نا تورشا دا غریب و زامنو ام اے او ڈبل ام اے کڑی دی لا اے کڑی دی پی ایچ ڈی گان اے کڑی دی کلرکی ورطا نا ملاوی گی دا دوی زامنو گور ایف اے فیل وی تحصیل دارانے برتی کری ایڈمنسٹریٹرانے برتی کری پا ہم ہم پوسٹونو گور ہے دا دے نوابانو اولاد دے دا غریب بچی ڈبل ایم اے کرے کلرکی ورطر ملائے او دغا سے خدی رحمان بابا ڈاکٹر تورا گئے نبز والاولی دو وے نور بیمار خو نئے خود عشق بیماری دا در تا عشق نا توبہ و باسا نو جوڑ بشی اگر تیل عشق نا وے لیا وے دا کارنا دا پلار روان دے اور تصور کے محبوب سرا مخاطبہ کئی ورطو استاپا عشق طبیب وائی ما رحمان تا استاپا عشق طبیب وائی ما رحمان تا
خبداوے چی دی حال تردہ بتر وے چی دینم زیاد بیمار شی خبئی